بعل بيتكي سبعيكي أفكاريكي كريوم زخل عصرت بهاريات العليخي نزنبورو فقرن حاليتن كبرن كم زيلن كم زغودلن مخا كوغودفو كم زدلين زنوغرو بهارياتات حدا بحدا كنرينا كومون نزوم نطبطات زياتهم انتاين تجبرناينا كنعريوم نخيل زبل حسابون حدا بحدا اصقع عبيلنا كنرينا سلازي اذا فيديو زيا كسم وداتا مس نكاتاتلا غني حنات زغون حسابات كنرخبلا سلنخيل سناي مكتتال قداماي امناي زررب غيزه مساخي نوح زبل علال كعلل ايدلن حتى زلو علال كالعل ايدلن مخا حصير يملسلكي كمون حصير حسابات حيزي يمص كمز عينت حسابات مزلو بعل بيتكي وي دما افقاريخي نز نجر زي استبيل كنسخي كمي كم زلو دحان ديو زخونه نجر زغوانه نجر الله ديو بزعبو كزارارب فقارنيا اندحرت خوينو تم نسخي تعزب يوم زل خطبات كمز عينت طباير اللخو بزعبازي كزارب تدل خمساي زخونه شجرا مونغونا كهيلو الكنسخي زخونه حدش نجر علن يلن كتفلطي صبو غيركي بزعبو كتلازبي كتقلي علكي بزي زخونه دفيت نسخي ميلا غيركي نت نجرات العلكي امخا نزر استيتلعل لغيزه فولي زخونه غيزه كخونالو ابنت كوف ابزبلو لغيزه ابزعرفو لغيزه غيزن ساعتن مريصكي هدو زخونه غيزه مريصكي تمراصي ابني عرات غيزه نسخي انتي غوانيفو كمزلو حدش بهاريتات تريلو كمزلخي بزعبو كزارارب يدلديو ايدلن بزي زخونه صقطي نزنكراتزي ناشتو زربات እንዳገበርና ከነልዕሎ ክንክእል ኣለና ሓገዳስ ነገር ግን ጊዜን ሰዓትን ክንፈልይ ክንክእል ኣለና እምበር ደኺሙ ኣብ ዝነበረሉ ጊዜ ሓሪቁ ኣብ ዝነበረሉ ጊዜ ኣብ ናይ ስራሕ ቢዚ ኣብ ዝኾነሉ ጊዜ ነዚ ነገራትን ዝንድሕዳ ኣልዕልክዮም ነገራት ክፍትሑ ስለዘይክእሉ ስለዚ ጊዜን ሰዓትን ክንመርጽ ክንክእል ኣለና ካላይ ደገ ኣብ ዝነበረሉ ጊዜ ኣብ ስራሕ ኣብ ዝነበረሉ ጊዜ ገዝኡ ኣብ ዝኣትወሉ ጊዜ ደንጉይ ይመጽእ ወይ ድማ أمكينو جيزة كحلف يدلي بينو أبجزو بس يكونسو زمالتك دونجي كمتس خلو كم ذا عينة ملكتات مسترئي نسخون دويلكي أبي كم زلو عيتمتس عندها دونجي خاز بالحتتات كتقرب له يبلكن قدام نتنجر أفتس بعلو زمتس الله جيزة تتصبخي دحان دي خاد دونجي خا انتهى بواني فكاديو تشاقيل زبل ملكتات على العلك نسخي برجو زخونه منفس كتحطيو كتقلل لكي ابي نركا سلمنتاي نابزدي خاز بالحسابات ندحر دا قريب كله كم توساخي داك دونغيك مصنبر قلطيفو زمصل مخنيات ايكهلوني سلازي مجمرا غيزه كم ذا عينت ملكتات نر اندحر حالينا نتات مزلا معلتن مشتن كم ذا عينت متان كيرئ نحنا باغو سج سديد كدخي وي دما دويلكي كم زيله كتصبيكا بونغيره كتصبيكا درار غيره كتصبيكا سلازي قلطيفكا غزام صايخا ايتصبين زبل حسابات داخ تقرب لك امبر غچ اندابلكي كيتدونغي كيتمسي كم ذا عينت حسابات مستقربلو توساخي صلي ابل عليخي كحدر سلازقل نز نغرات زي كنتنقولو كنكل علنا سلازي بملحسنا وحلتات كنكون كنكل علنا سالساي نطبي نزان عينو نخريكي يصلعكي از مالتكا نصقام تلخي نيمان طمت نيمان تخد تلخي نصقام كخيد يدلي بحفشو زغونه وراي مبصح ندحر عليكم بينو كخيد يدلي مساخي كخون ايدلن اب كتمان تلخي نافت زلخي كتمان بوتان كمص ايدلن سلازي كمز عينت ملكتات تري مستهلوي مجمرا غيزه بتي زحلون هدوء زغونه منفس كنزارارب كنقلالنا كالاي نجر نزخن عريل نخل نجر بعل بيتكي افقاريخي سعاميو حقوفيو تزاربيو اتي زر اكزلو بهاريتات فليتكيو خمزلخن ابلعليخي فقريه قدل كمزلون يردعكي كمزلون نغريومو نز نجر زغن نسخون كتعريو خمزدلخي لعلو دمانم كفقركي كمزلو وتتصعري كمزلخي جن ناتو حاجز يرليكي كمزلو كتنغريو كتكلي علكي رابعاي جزا ابزو مصل غيزه بحنساب ابصموا ابتخونو لغيزه زخونه زربا كزارارب ايدلن مخنياتو زخونه ارستي ايدلن مساخي مسكالوت اب زخونه بوتان غيزن ساعتن اندحر تريخيه جن كصاوتن كسحقن كحغوسن ترييو از مخنيات كا مساخي زخونه ركبات ايدلنالو مالوتي سلازي كمز عينت ملكتات مسترئي نسخي بهود زخونه منفس حجون كتزاراربيو كتقلي علكي مغنياتو مزرراب مفتحناي كل شجرات سلازخونه مجمرا غيزه بزي زخونه صقطي سلمنتاي انتاي زبل حسابات كنقرب يبلنا
ንኣሽቱ ዝኾነ ዘረባታት ጌርና ክንጅምሮም ክንክእል ኣለና ንስኺ ፍሽኽታኺ ሓዊስኪ እቲ ነገር መዓልታዊ ዘጓንፈክ ዕላላት ከተዕልልዮ ፈትኒ ዋላ ናይ ካልእ ሰባት ይኹን ምሳኺ ሓቢሩ ፍሽኽ ንኽብል ዓድምዮ ኣስሕቕዮ ኣፃውትዮ ከም ቆልዓ ፍቕርኻ ከተጭንውዮ ክትክእልለኪ ነዚ ነገራትን ነዚ ባህርያትን ከቋርፆ ምስትደሊ ሓሙሻይ ዳግም ቅድሚ ሕጂ ዘሕርቕዎን ዘቆጥዕዎን ዝነበሩ ሓሳባት ኣይደግሞምን ምክንያቱ ምሳኺ ተዘራሪቡ መፍትሒ ስለ ዘይረኽበሎም ፀልኢክ ስለ ዘሎ ብዛዕባኡ ከዕርዮምን ክዘራረብን ኣይደልን እዞም ነጥብታት እዚኦም ምስትናፍቕዮም ንስኺ እንድሕር ደኣ ነገራት ክዕርየልኪ ምስትደልዮ ሓደ ግዜ ብዛዕባ ከምዚ ዝተዛረብካ ንሲ ኣነኮ ተጋገየ ነይረ ሓቅኻ ኢኻ ነርካ ስለዚ ይቕሬታ ብዝብል ኣርእስቲ እንዳለዓልኪ ነቲ ነገራት ከተዕርዮም ከም ዝደለኺ ብዛዕባ ቶም ነገራት ክትዛረቢ ከም ዝደለኺ ከተዕርዮም ከም ዝደለኺ መዓልታዊ ሓሳባትኪ ከተቕርቢ ክትክእሊ ኣለኪ ሻዱሻይ ንስኺ ኣብ ትህልውሉ ግዜ ይሓርቕን ይጭነቕን ይባሻጠውን ከምዚ ዓይነት ምልክታት ምስትርኢ ንስኺ ንእሽተይ ግዜን ቦታን ክትህብዮ ክትክእልለኪ ኣብትኹም ዓይነት ተስተብሉሉ ግዜ ቀልጢፍኪ ስለምንታይ እንታይ ኮንካ ዝብል ሓሳባት ከይተሓትዮ ምክንያቱ ግዜን ሰዓትን ቦታን ይደሊ ስለ ዘሎ ቁርብ ፍንትት ክትብልሉ ክትክእሊ ኣለኪ ሻዋዓይ ከባኺ ቴሌቪዥንን ቴሌፎንን ይመርፅ መብዛሕትኡ ኣብ ሶሻል ሚድያ ግዜኡ ከሕልፎ ይደሊ ከምዚ ዓይነት ምልክታት ምስ ንርኢ መጀመርያ ግዜ ብዛዕባ ትንሱ ዝሪኦ ዘሎ ንኣብነት ፊልሚ ይርኢ እንድሕር ሃልዩ ምስኡ ግዜ እንተልኪ ኮፍ ኢልኪ ክትርኢ ክዕድመኪ ግበሪ ብዛዕባኡ ይስሕቕ እንድሕር ተልዩ እቲ ንሱ ዘስሕቆ ዘሎ ኣብቲ ቪድዮ እንታይ ምዃኑ ምስኡ ሓቢርኪ ክስሕቂ ከም ዝደለኺ ክትነግርዮ ክትክእልለኪ እምበር በንጻሩ ስለምንታይ ቴሌፎን ስለምንታይ ቴሌቪዥን ስለምንታይ ከምዚ ዝብል ሓሳባት ትደጋግምዮም እንድሕር ትኾንኪ በንጻሩ ይገድድ እምበር ኣይዕረን ሓፈሻዊ ነገር ግን ንኽልቴኹም ካሃንፀኩም ዝኽእል ነገራት ብሓንሳብ ኮንኩም እንተትርእዩ ተመራፂ እዩ ሻሙናይ ብዛዕባ ዝኾነ ሓዱሽ ፕላንን ስራሕን ንዓኺ መደብን ኣየካፍለክን በይኑ ክገብሮም ይደሊ ከምዚ ዓይነት ምልክታት ምስ ንርኢ ንሕና ስለምንታይ በይንኻ ስለምንታይ ከም ዘይትነግረኒ ስለምንታይ ዘይኮነ ከምዚ ዓይነት ሓሳብሲ ደሊኻ ኣለኻ መስለኒ ብሓንሳብ ኮይና እንተንገብሮሲ ደስ እምበለኒ ክሕግዘካ ምስ ደለኹ ናተይ ሓገዝ ዘድልየካ እንድሕር ተኮይኑ ሕተተኒ ዝብል ሓሳባት ጌርና ንሕና ናፍቲ ፕላን በዓልና ክንኣቱ ክንክእል ኣለና እምበር ገዲድና ስለምንታይ ዘይነገርካኒ ስለምንታይ ዝብል ኣርእስቲ ምዝመፅእ ተወሳኺ ሓዱሽ ፕላን ክነግረኪ ዘይደልድ ኣይኸውን እምበር ነዚ ነገር እዚ ከዕርዮ ኣይክእልን ግን ምዝርራብ ቀንዲ መፍትሒ እዩ ስለዚ ብሜላ ናፍቲ ፕላን ንስኺ ክትኣቲ ክትክእሊ ኣለኪ ታሻዓይ ነጥቢ ገዛ ኣብ ዝኾነሉ ግዜ ኣብ ክንዲ ስራሕ ገዛ ክሕግዘኪ ዝኽእል ናይ ደገ ነገራት ይገብር እሞ እቲ ናይ ስራሕ ገዛ ንዓኺ ክፅበየኪ ይፀንዕ ከም ኣብነት መግቢ ምስራሕ ስለዚ ነዚ ነገራት እዚ ባህርያት እንድሕር ተርኢ ኩሉ ሰብኣይኪ ደው ኢልኪ ሎማዓንቲ ዳ እንታይ ኢኻ ምሳሕ ክትገብረልና እንታይ ኢና ክንምሳሕ ዝኾነ ዓይነት ሓሳባት ከነቐርብ ክንክእል ኣለና ንስኺ መፂኺ ስለምንታይ ምሳሕ ዘይሰራሕካ ስለምንታይ ዘይልዓልካዮ ስለምንታይ ከምዚ ዝብል ሓሳባት እንድሕር በዚሖም እዚኦም ከዕርዩልኪ ኣይክእሉን እዮም ከም ሓሳብ ግን እንታይ ኢና ክንምሳሕ ሎማዓንቲ እንታይ ኢኻ ተዳልወልና ዘለኻ ኢልኪ ቴክስት ገርኪ ሕተትዮ ደው ኢልኪ ሕተትዮ እምበር ግዴታዊ ዝኾነ መልእኽቲ እንድሕር ዳኣ ትሕልፍ እንድሕር ሓሊኺ ካብኡ ኣይትሕለፍ ክብለኪ ስለዝኽእል ዓይነት ኣዘራርባ ሜላ ክንክእለሉ ክንክእል ኣለና ግዴታ ዝኾነ መልእኽቲ ከነሕልፍ የብልና 10 መወዳእታን ቴሌፎን ኣልዒሉ ክደዋወልን ክፀሓፍን ኣብ ዝደልየሉ ግዜ ንስኺ ክትርእዮን ክትሰምዕዮን ምስ መን ይደዋወል ከም ዘሎ ክትርእዮን ክትሰምዕዮን ኣይደልን ከምዚ ዓይነት ሓሳባት ምስ ትርእሉ ንስኺ ደድሕሪኡ ዘይኮንኪ ፅንዳበልኪ ክትሰምዕዮ ምስ መን ተዳዊልካ ስለምንታይ ዘይኮነ ሓሳብ አንተ ወይዳ ትስሕቁ ነርኩም ናይ ደሓን ዲኹም አንተ ወይዳ ተሓጉስካ ትመስል ነርካ ምስ መን ዳኻ ትዕልል ነርካ ዝብሉ ሓሳባት ዳኻ ተቕርቢ ክትክእልለክ እምበር ስለምንታይ ዝብል ሓሳባት ከነቐርብ ክንክእል የብልናን ስለዚ ግን ብትዘዋወር መንገዲ ብሜላ ጌርና ግን እቲ ንሱ ዝዕለሉ ዝነበረ ሓሳባት ክንሰምዕ እንድሕር ተደሊና دحان دخل حقوس الكامس خمس من دخلت على الصنيع خذ عينه تحسب ميلا غيرنا نحنا حساباتهم كنفلت كنكل علنا سلازي إذا فيديو زيا هناتيتن مهاريتن عزانا قاعيتن كوينا مسترخموا نبوزحات محازتكم كتبتصح شير لايك كومنت بعبيخا سبسكرايب زي قبرنا نكاتاتل مسنهلو ثانك يو